چل نوشی ءَ۔ بازیں مردمے بلکیں دیوان ءَ موجود بیتہ، جنین آدمانی متعلق ءَ چیزے گزارشات پیش کتگ۔ علماء کرام تشریف فرمایاں۔ ما اے قابل نہ ایں کہ عالمانی دیما گپ بجنیں، لیکن وقتے کہ مارا توار جناں، ہر رندا دل ءَ ہمے حیال کئیت، نہ گلم نہ برگ سبزم، نہ درخت سایہ دارم، در حیرتم کہ دہقان بہ چہ کار کشت مارا۔ بہرحال، دوستانی مہروانی انت، مارا اے لائق سمجھاں گپ جنگ ءَ۔ مرچی شمئے خدمت ءَ سورۃ الفاتحہ ءُ الحمد شریف ءِ بارہ ءَ وتی زانت ءُ زانگ ءَ وتی سرپدی ءِ گشاد ءَ چیزے پیش کناں۔ دعا کنیں اللہ رب العزت منا خلوص ءِ گوما گوشگ ءِ ءُ شمارا صحیح گوشدارگ ءِ ہاٹیگ بدنت۔ دل ءِ جہلانکی ءَ گوں دعا بکنیں، ہرچی کہ گوشگ ءُ اشکنگ بی، اللہ تعالی مارا شمارا عمل ءِ توفیق بدنت۔ چونکہ شالپوشی ءِ دیوان ءَ زیکی وا ما آ موضوع ءَ کہ گپ جتگ ءَ، مرچی پدا آ نیمگ ءَ نہ رویں، اگر درمیان ءَ ضمناً یا گپے کئے۔ مرچی زانت ءِ بارے ءَ چیزکے گپ جنیں۔ ہرچی کہ زانت ءُ سرپدی ءِ بارے ءَ ما گوشگ لوٹاں، ہمے سورت ءَ کہ شمئے دیما پیش کناں، ہمشی توکا درو بنداں۔ ما گیشتر ایشی الحمد شریف گوشیں، بلے ایشی نام سورۃ الفاتحہ۔ فاتحہ عربی لبزے، پچ کنگ ءَ گوشاں۔ ما قرآن ءَ پچ کنیں ہمے سورتے۔ بلوچی ءَ اگر من شمئے دیما بگوشاں، ما یک لبزے ہر وہد ءَ گوشیں، وقتے کہ ما دعا کنیں، ما اے دعا ءَ پاتیا گوشیں۔ گوشیں نا؟ فاتحہ۔ یعنی فاتحہ ءَ چہ بلوچاں زرتا۔ یعنی اللہ ءِ رحمتانی دروازگ ءِ پچ کنگ ءِ واسطہ دستاں چست کنگ۔ تو سورۃ الفاتحہ اللہ ءِ رحمتانی، رضا ءِ، برکتانی، نعمتانی، ہر شری ءِ، ہرچ خوبی ءِ دروازگ ءِ پچ کنوکیں۔ ہمے واسطہ ایشی نام دے۔ اور اے سورۃ الفاتحہ دلگوش کرے، لہتے گونڈو ہبرایاں اشاں ہاموش بکنے، توجہ ببی، چیزے مردماں حاصل بی انشاءاللہ۔ ما قرآن مجلسا نشتیں، قرآن عظمت و عزتا و مسیت ءَ دیما بداریں، مردماں مچاریں کہ گپے۔ بلے قرآن عظمت مئے دیما ببی، انشاءاللہ اللہ چہ غیب ءَ مارا چیزے دنت۔ حالی نبی مردم، واپسی ءَ کرو بازیں چیزے گون بی۔ الحمد شریف کہ من تو پنچ وہدے ہرچ نماز توکا ہر رکعتا وانینی، ما عرض کو کہ اول ما شما اے ناما معنایا زانیں کہ الحمد، سورۃ الفاتحہ ءِ معنی فاتحہ اللہ ءِ رحمتانی و تمامیں نعمتانی دروازے پچ کنوک۔ ما قرآن پچ کنے ہمے سورت۔ چہ باز ناماں دگہ نامے چہ سورہ شفا انت۔ سورۃ الفاتحہ ءِ گوما ایشی شفا ہم گوشاں۔ یعنی مطلب اللہ تبارک و تعالی ایشی توکا تمامیں انسانانی جسمانی، روحانی، فکری، خیالی، معاشرتی، چاگردی، سماجی، معیشتی، ہر وڑیں بیماریانی علاج توکا۔ پرچی؟ شدگ باز معنایاں، بلے مختصر شمارا گوشاں کہ مطلب چی انت؟ مطلب صحیفہ داتو دیم داتو۔ گیشتر فقہا فرمائنا کہ 100 صحیفہ یعنی کتابچہ، کسانی کتاب مردمانی رہشونی واسطہ، زانت و زانگ و سرپدی واسطہ دیم دیگ بیتا۔ دگہ گوستگیں سئے کتاب تورات، زبور، انجیل کہ مزنیں کتاب بیتگاں، رسولانی سرا دیم دیگ بیتگاں۔ تو سدینانی توکا صحیفہ یعنی کہ ہرچی ما بیتا، اللہ تعالی اے درست سئیں تورات، زبور، انجیل توکا یک جاگہ بند کتگ۔ تورات، زبور، انجیل توکا اللہ تعالی ہرچی کہ مان کتا علوم و فنون، فائدہ انسانانی، دین و دنیاوی علم و زانت و سرپدی ہر چیزے کہ مان بیتا، آ اللہ تعالی درست مئے شمئے کتاب قرآن مجید توکا یک جاگہ بند کتا۔ بزاں قرآن مجید 103 صحائف و کتابانی نچوڑے، خلاصہ ایں۔ درو ہمدا بنت۔ اور ہمے پیما ہرچی کہ قرآن مجید توکا ہا، آ درست اللہ تعالی سبعا من المثانی والقرآن العظیم، قرآن عظیم ءِ کہ ہستیں ہفتی آیات کہ الحمد شریف ما گوشنے یا سورۃ الفاتحہ، سورہ شفا، درو ہمش توکا بنت۔ قرآن ءِ ہفت منزلاں اور ای سورت ءِ ہفت آیاتاں، آیاتی تو منزل ءِ یکی قرآن مجید ءِ بزاں قرآن مجید درو الحمد شریف توکا بنت۔ خلاصہ ای قرآن مجید ءِ۔ اچھا، ادا چہ ما سرپد بیتیں کہ 104 کتاب الحمد شریف توکا بنداں۔ وہدے کہ ما الحمد شریف ونت، ما وتی دلا زانیں کہ بزاں ما تمامیں علوم و فنون ونتاں، ما تمامیں کتاب، 104 کتاب، ما 100 صحیفہ ونت، تورات ونت، زبور ونت، انجیل ونت، قرآن مجید رو ونت۔ اللہ تعالی ءَ اے کہ ہستیں مارا آسان کت و داتا۔ بعض وقتا چیزی ظاہر صورتا آسان بی، ہر کسی زان، مردم اشیا کہ ہستیں آ وڑیں ارزشتی نہ دیاں، اہمیتی نہ دیاں۔ شمارا یا مثالے دیاں، گپا دیما براں، دلگوش کنے۔ انسان ءِ زند ءِ واسطہ سئے چیز المی انت۔ چنچو چیز؟ یکے خوراک انت، دومی آپ انت، سیمی گوات یا آکسیجن، مرچی باندا سائنسی نام انت۔ انسان ءَ اگاں خوراک مرسی، ماہے دوا کمزور بی، لاگر بی، نزور بی، بلکہ وتی جاگہ ءَ رندا پاد اتک مکن، بلے زندگ بیت کن، انچوش انت نا؟ اگاں آپ مرسی، ماہے دوا زندگ نہ بی۔ آپ گیشتر چہ خوراک ءَ ضرورت نا، آپ گیشتر ضرورت نا۔ بلے آپ بہائیں یا خوراک بہائیں؟ ہاں؟ خوراک بہائیں۔ کزا یک جاگہے ءَ مرچی باندا انچیں جاگہے کہ آپ مبی تو منرل واٹرے بہا بزیرے، بلے گیشتر مفت رسی ہر جاگہے۔ اچھا، اے واسطہ کہ بغیر آپا مردم شپی روچی دو روچ دو شپ زندگ بیت کن۔ کوہیا تو شتے انچیں جاگہے است ترا آپ نہ رسے، تو ترا آپی رسیت کنے۔ بلے خوراک واسطہ اللہ زمین نی اڈ کتا۔ اور ہمے زمین ءَ یک حصہ یے کتا، دگہ سئے حصہ اشی آپ کتا، چی آپ گیشتر ضرورت ہے۔ آپ دریایاں اللہ داتگا ہمے زمین سر۔ اچھا، پدا اللہ تبارک و تعالی ءَ منی تئی ضرورت مطابق ءَ منا ترا گوات یا آکسیجن گیشتر داتگ۔ اوزون پردہ کہ گوشنت زمین سرا فول کتا اللہ تعالی ءَ، ہمے گوات کہ من تو ساہ کشیں نا، اے پدا ہر جاگہے تو بروئے، لوگا بئے، ڈنا بئے، کوہ سرا بئے، جنگلا بئے، دریا توکا بئے، گوات ہر جاگہے آکسیجن موجود ایں۔ سک باز۔ ہمیشی سرا انت، ہاں؟ ورگ نوا دیرا زندگ بی، آپ نوا کمو دیرترا زندگ بی، بلے ساہ مکشی، دپ و دماغانی بہ بند، 5 منٹ نہ جمیری۔ انچوشے نا؟ اے سورۃ الفاتحہ مثل ہمیں آکسیجن ہے، منی تئی واسطہ ہمینچو ضرورت ہے زندگی۔ پدا ایشی ءَ چہ تمامیں علوم و فنون بہر بنت۔ اشتوکا اللہ ءِ پجار، انسان ءِ پجار، بہشت و دوزہ اور انبیاء کرامانی زندگی، دنیاوی علوم، اخروی علوم درو یک جاگہ اللہ ہما۔ اور پدا ای دعائے ہم اللہ ءِ کرا لوٹگ ءِ یک شریں ذریعہ ای کہ اللہ من سوج داتگ چطور لوٹے ما۔ ہر نماز ءِ ہر رکعت ءِ توکا ما اللہ تعالی ءِ کرا لوٹگا ایں۔ لوٹگ ءِ یک رہبندے اللہ ءَ گوشتگ گوں مارا۔ ما شما کہ لوٹیں اللہ ءِ برا نا، تو دل ءَ یک برے ما وتیگا جست بکنیں کہ مارا کجام دنیا ءِ مردمے گوما کار بہ بیتیں؟ ما آ مردم ءِ کرا رویں چطور لوٹیں؟ اول اے فکر جنیں کہ ما اشی کرا روگائیں، مارا ہما چیزے کار کپتہ، اشی ہستی یا نی؟ ما زانیں اے چیزے ہا۔ پدا ما فکر جنیں اے دیوکے یا نا، امرے۔ ما برو اے انچینے کہ بے نہ نا۔ ما زانیں ہو دان بے جواب نہ کن۔ ما برو۔ پدا ما اے ہم فکر جنگ لوٹاں کہ ما اے وش کتا یا ناراضی گوما۔ چونیں انچیں کارے کتا کہ ما وتی دیما پیش داشت نہ کناں چیا؟ گڑا یبرے ما وش کنگی ایں۔ پدا ما اے فکر کناں کہ ما رواں منی لوٹگ ءِ انداز چطور بہ بی۔ کم از کم وتی ہما محتاجی ءَ بوشاں، وتی ضرورت ءَ بوشاں اور آئی ءَ کم کیوں تعریف بکناں۔ نہ واجہ ما اتکگاں، منا کارے کپتا، بازار توکا مردم بازیں، بلے تو لائقیں مردمی ئے، شریں مردمی ئے، من زانتاں منا ناامید نہ کنئے۔ اے ضرورت ءَ ما مجبور بیتگاں، صدر ءَ بیدر بیتگاں، من تئی گورا اتکگاں، من زانتاں من حالیگ ءَ نہ رواں۔ انچوش ایں نا؟ یک اندازے ادبی بیتیں۔ تو ادا اے کہ دعائے ما اللہ تعالی کرا لوٹیں، مارا اے دعا جامعیں دعائے، بلے اے دعایا و پیسر ما چی گوشیں؟ سبحان اللہ۔ اے گوشدارے۔ فوراً مئے ذہن اے کار کن کہ ما کئی کرا لوٹگائیں۔ ہما ذات ءَ کہ آئی ءَ اے کائنات پیدا کتگ اور رودینگ ءَ دئیگ ءَ نی۔ ظاہر ایں، آ ہچ چیز ءِ کمی آئی توکا نی۔ ما ہمے عرض کو کہ ما یکے کرا رویں، چیزے ہستی ما لوٹانی نا، آئی گورا ہچ چیز کمی نی۔ دومی، ما اے فکر جناں کہ دیوکے نا، آئی ءِ نام دیانی۔ داد بخشیں، مہربانیں، مہروانیں، رحمان و رحیمیں ذاتے۔ درست ہمائی کرا آیاں۔ سیمی، باریں منا گوں وشیں یا ناراضیں، نی ہر یکے وتی دلا جست۔ بارے من چی کتا؟ من قابل آں لوٹگے یا نا؟ اے سورت ءِ توکا دراہیں سبق مارا دئیگ بیتگاں دوستاں۔ ما شما نماز شروع کنیں نا، بغیر نماز ہم واننی، بلے من نماز گپا کناں کہ بلاہیں اہمیتی نماز ءَ وہد و یک موضوعے چلگیں پدا بہر بی کہ نماز نیمگا ما بشتیں نا۔ شما علماء کرام نماز ارزشت و اہمیت اشکتا، بلے دل گوش کنے نماز شروع ہیں۔ من نیمگا دو توجہ بے۔ ما کہ نماز کنیں، ما دستاں چو اے وڑا چست کنیں نا، اللہ اکبر۔ ابرے اللہ کبریائی مزنی بیان بی، دست چیا چست باں؟ فقہا فرمائنا، مطلب اشی، اے اللہ، ما ہنی درست پشتا چگل داتگاں، تئی دیما اوشتاتگاں۔ تئی دربارا۔ نمازی مقامی مسجد گوشاں، مسجد مانا سجدہ جاگہ، یعنی ادا مردم وتی تمامی چیزاں ہتھیاراں دور دنتے، سرا سجدہ کن اللہ تعالی دربارا۔ تو اے ظاہریں ادا وتی گداں پاک کنیں، اے پاکیں درا کائیں مسجدا، مسیتا، ادا کہ ما کائیں، نی مارا اشی ہمراہیا وتی دل و دماغ و ذہن ہوں پاک کنگ لوٹاں۔ نی ما اللہ تعالی کرا ہمے فکر بجنیں کہ ما لوٹگے قابل ایں یا نا۔ نی ما لوٹگا لگیں دوستاں، وہدے کہ ما اللہ درا اتکیں، وتی دنیا درو پشتاں چنڈے، دست کہ ما بستاں، ثنایا و رند ما نی چی گوشگا لگیں؟ ما نی اللہ تعریف اے اندازہ کنیں، الحمد للہ رب العالمین۔ سجیں ستا، سجیں ساڑایگ، سجیں تعریف زیبنتیں کرزیتیں ہما ذات کہ ربیں رودینوکیں عالمین۔ سجیں عالمانی، سجیں دنیایانی، جہانانی واجہ، جہانانی رودینوک۔ رب، رب مانا رودینوک، پرورش کنوک۔ مات و پت ہوں کنن نا پرورش۔ باز وقتا مردم دنیا ء ہمے گپاں ہوں جناں، شگان ہوں جناں، چی من ترا رودینتا؟ گوشاں نا، من ترا رودینتا۔ ادا رب گوشگ بیتا رودینوک، لیکن اشارہ کجا طرف ہے؟ رب حقیقی، رب مجازی نا۔ فرق چی؟ اگر دنیا ء توکا ما شما بچاریں نا مخلوقاں، درستاں چہ دنیاوی لحاظا رب کیا زیبدا؟ ماتا۔ چطور؟ کہ مات ء لاپا چہ چک بہ بی، ہمے خونا چہ، ہاں؟ آئی 2 سال آئی ء کہ ہستی خونا زگریں شیراں چہ ردی۔ آئی ء سنبھالی، آئی سرا محنت کن، جہد کن، انچوش ہے نا؟ مات ہوں گوشی کہ ہستی من ترا رودینتا، لیکن مجازی چطور؟ مات ء مرضی ء رودگا نہ انت۔ باز انچیں مات استن چک لوٹاں چک نبی، چیا چہ ظاہر بی کہ حقیقی رب دگہ ذاتی۔ ما گوں دنیا ء درستاں چہ گیشتر رب ء لائق مات ء، مجازی رب ء، حقیقی ء نی گوشدار۔ مات ء لاپ ء توکا چک ردگیں، مات ء بطنا چہ ردگیں، مات ء مرضی ء چہ نیتکا، توم نہ بیتا لاپا، لیکن ردگا ہوں آئی ء مرضی ء نئیں، آ وتی کاراں دنیا ء دلگوشیں، برے ترڑگیں، برے گندکیں، برے لوگا ورگ ورگیں، برے ہیران مشگیں، برے گد شودگیں، برے لوگ روپگیں، برے وابیں۔ آ سہی نئیں چک اودا ردگیں۔ نہ آئی ء اختیارے کہ بچکے کت بکن، نہ اختیارے کہ جنکے کت بکن، نہ قد و بالاد ء اختیارے ہا، نہ رنگ و دانگ ء اختیارے ہا، ہچے نیستی۔ انچوش ہے نا؟ گڑا اے رودینوک نہ ایں نا، ایشی گوشی کہ ما رودینتا ترا، گڑا آ کہ درستیں مالکیں، ادا ہمائی طرف اشارہ ایں۔ رب العالمین، تو رب جہانانی، یک عالمے نا، دراہیں عالمانی، یک دنیائے نا، سجیں دنیایانی۔ عالم انسانات، عالم حیوانات، عالم نباتات، عالم جمادات، عالم ملکوت، عالم ارواح، عالم برزخ، چنچو عالم ہستاں دنیا ء توکا، اے کائنات ء توکا، اے زمین ء، دریا ء، روچ و ماہ و استاراں، کلکشاناں، کہکشانیں پوریں کائناتی، عرش تک مالک کئے بگشے؟ اللہ۔ مالک ہما، خالق ہما، رب ہاں ہما۔ نیستا چہ ہست کتگاں، تخلیق فرمائینتا ہما ذاتا۔ واجہین و بادشاہیں، احکم الحاکمین، سلطان السلاطین، ہما ذات۔ ربین و رودینوکین و پرورش کنوکیں حقیقی ہما ذات۔ من تو اے ٹیم ء باز وقتا علماء کرام و مفتیاں مردم جست کناں، واجہ من نماز ء لگوں، منی حیال پگری من سوجے بدے۔ شرتریں سوج ہمشی مانا ء بسگ نی ہمے حیالاں بی کہ رب ء تو رودینوک ء تو چی چی اڑ چلیتے ادا، کجام یہ ضرورتیں، آئی بھاؤ چنچکیں، آئی گراکاں چتو منا ڈیل کنگی ایں، من چتو دکان ء پچ بکناں، کجام مارکیٹ زیادہ رش ایں، اے دوئیں چیزاں نہ چاری۔ اللہ ء دربار ء من تو نماز وانیں چیزے چاریں کہ منی پاکی ناپاکی صحیح آں، من مسائلاں زاناں، من عبارتاں زاناں، من زاناں من نمازاں چی گوشگایاں۔ وقتی کہ تو بزانے چی گوشگائے، وقتی کہ تو ترا برابر کتا اتکگے، گڑا بچارے اے نماز گڑا چونیں اثر پیش داشت تو۔ نی دیما من تو گوشے الرحمن الرحیم۔ اے اللہ، تو رب العالمین ئے، ہاں، الرحمن الرحیم ئے ہم۔ رحمان، رحیم، ہم معنی ئے، ذو معنی ئے لفظاں، لیکن اشانی اے جتا جتا ء بابت ء چتور رحمان اے دنیا ء واسطہ ایں، رحیم آخرت ء واسطہ ایں۔ اللہ رحمان ایں وتیگانی سرا ہم، دلگوش کرے، وتیگانی سرا ہم، درآمدانی سرا ہم، مسلمانانی سرا ہم، کافرانی سرا ہم۔ نیکوکارانی سرا ہم، گناہگارانی سرا ہم۔ اللہ ء وتی رحمت ء دروازگ پچ کتہ ء سارتیں گوات دنیا ء ہر کسا لگگی۔ انچوشی یا نا؟ اے ساہ کیا داتا؟ مسلمانانی کو کافرے؟ ہاں؟ درستانی نا؟ اے کہ نعمتاں زمین و آسمان ء، اے مسلمانوں حاصل کنا فائدہ اور غیر مسلم ہاں، کافر ہم، گناہگار ہم، منافق ہم، فاسق و فاجر ہم، اے نپ و فائدہ دست گرنت۔ اے رحمانی صفتیں اللہ ء۔ گرفت ادا نہ کن۔ گناہ غلطی بیگے، اے بری کہ من تو نمازا دست بستگیں رحمان گوشگایاں، باریں منا ترا وتی گناہ گوں ذہنا بیایاں۔ اے رحمان، کہ تو انچو گناہ رند منا وتی دربارا قبول کتا، منا معاف کن، ببخش۔ تو منا وتی کتا ادا آورتا، تو رحمانی ذاتی ئے۔ اگر منی پیشانیگا لگت بیتیں، صوبہ شہ اے گناہ کتا پیداگیں بازارا ترگیں یا لوگ دپا لگت بیتیں، منا چی بچتگا؟ تو چونیں ستاری ئے منی، تئی رحمانی صفتا من تو اے ٹیما یاد کن، من جان پٹ پاک کایاں۔ اے اللہ، چچو دوست دارے وتی بندیاں۔ لیکن فوراً تئی حیال پدر ہو کہ قیامت چی بیتی۔ الرحیم، قیامتانی رحمانی صفت اودا بند بی دروازگ، رحیمی صفت دروازگ پچ بیتی۔ اے چچو فائدہ ہے ہمیں یکی لفظ دلگوش کنے۔ انگو جا۔ الرحمن، دنیا یا آئی دروازگ پچیں۔ شیخ سعدی علیہ الرحمہ فرمائنی، ہمیں رحمانی صفت بارہ آ وتی زبان ء گوشی، اے کریمی کہ از خزانہ غیب گبروتر سا وظیفہ خورداری دوستاں را کجا کنی محروم تو کہ با دشمنان نظر داری۔ اے کریم ذات رحمان، تئی غیب خزانہ ء آپائیں، ورگائیں، چرگائیں، دنیائے نعمتاں، وتیگ ہم، درآمد ہم، کافر ہم، مسلمان ہم، گیبر و ترساں، مجوسی و آتش پرست رو نعمتاں حاصل کنگ و ورگایاں۔ اے کرتے رحمانی، نی رحیمی صفت چی ارے دوستاں را کجا کنی محروم تو کہ با دشمنان نظر داری۔ دوست کجا، گڑا کجا زبہر باں کہ تو دشمناں اے ڈولا وارینگ و چارینگا ئے۔ دلگوش کنے ادا، اے ہمے گپ شمارا عرض کناں۔ لیکن دوستاں کمو چکاس بی نا۔ أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون۔ نا، ایمان آورتا، گڑا چکاسگ بی کمو۔ باید مضبوط ایمان سرا۔ لیکن دشمنانا، دشمن یلہ ویدا۔ مہا بہشتی، آہانی بہشت ہمشی بس۔ اے نقشہ قیامت ءَ ماز گو بدل بیتی۔ آ چون بدل بی؟ القیامت روچ بینی مجرم۔ ہما مجرم کیا؟ یا و فاسق و فاجراں، گنہگاراں، یا و منافقاں، یا و کافراں، مشرکاں۔ نی ایشانا اللہ یک دیما کنت و مومن و نیکیں کاراں یک دیما کن۔ ندا رب کریم بیتی، سلام قولا من رب رحیم۔ دو ٹک و ٹولی بیت۔ اودا سلام ءِ، اودا سلامتی ءِ، قول ءِ گالاں رب ذوالجلال ءِ سلامتی ءِ، اللہ سلام دئیگائیں، رحیمی ءِ صفتا وتی ظاہر کنگائیں، نہ وتی رحمان، وتی سلام قولا من رب رحیم، رحیم ذات سلامتی ءِ۔ وامتازوا اليوم أيها المجرمون۔ اے سلامتی پہ منی نیکوکار و دوستیں بندیانی مجرماں، مرچیگیں روچ ءَ شما یک کرا بہ بیت۔ ما الحمد وانگا ایں۔ ما کہ رحمان ءَ گوشیں، مئے حیال کجا برو؟ پدا رحیم ءَ گوشیں، مارا اے تمامیں خیال زیری محشرگاہ ءِ میدان ءَ تک با۔ گپ منی ذہن ءَ آئیگی؟ ہاں؟ سمجھگا اے گپا؟ اے قیامت ءِ نقشہ کئے دیما؟ ہنچو کہ قیامت ءِ نقشہ کئے، تو سیمی آیات توکا اللہ تعالی مارا گوشی، گڑا قیامت ءِ نیمگا برو۔ مالک یوم الدین، ملک یوم الدین، آ مالکیں، بادشاہیں، واجہیں، مز روچے، بدلہ و مز روچے مالکے۔ اودا نی اگر دنیا ءَ مالک یوم الدین نے، اے ہنچیں جامع لفظے، من تو اگر تکلیف توکا بے، فوراً خیال کے مالک یوم الدین۔ مز روچے، روچا منا اے تکلیفیانی مز رسی۔ من تو شدی کہ میں ہمے حیال کہ بہشت اللہ سینگارتا مئے واسطہ۔ ما ادا اللہ اے تکلیف کہ داتا، من صبر کناں، اللہ فرمان برداری کناں، منا چی بدلہ رسی۔ دشمن کہ سختی کنگے، ما ہمے گوشاں، یک روچے کہ اللہ منی بدلہ گی مز روچا۔ ما الحمد وانگایاں نماز توکا، ما فوراً دعائیں خیال کاینتی۔ اے اللہ، آ روچ کہ تو ندا فرمائنے، لا ظلم اليوم، مرچی روچ ظلم نہ بیتی۔ ظاہری گپے کہ اللہ تعالی وتی قہاری کرسی سرا نندی، بس ظالمانی واسطہ اور یا جاگہی مقام محمود گوشگ بی، اللہ تعالی ایر کتا پہ منی و تئی نبی واسطہ، آرو مقام محمود سر بس سجود بیتی۔ اور ادا اللہ ندا کنگا لگی، اے ظالماں، جابراں، فاسقاں، گنہگاراں، کافراں، مشرکاں، لمن الملک اليوم، بادشاہی مرچی کئیگیں؟ شما دنیا ءَ ظلم کتا، ناجائز کتا، غریب حق وارتا اور شدیک بزگ تکلیف کتگاں۔ مرچی، ہاں، منی ساہگ چیرا آیاں، عرش ساہگ چیرا آیاں۔ اور مرچی شما نی منی عذاباں جہنم ءَ گندگا ئے۔ فرمائیننتے کہ جہنم عذاب ہنچو تیز بی اور آس ہنچو نوس کشی کہتے وتی سنٹا ایر دنتے، گندے مرد چون ریک و ڈوکانی توکا ہٹی ارزونے دانا درچنت و آ جہنم آس ہنچو ای ظالماں چست کن۔ اشاں ہچ جاگہ پناہ نبی اودا۔ اے حیال دلا کہ کمکے مردم سکون کے۔ اے اللہ، اے کم روچاں، اے تکلیفی رواں، من تی فرمان برداری کناں، ابدی زندگی ابدی شر کناں۔ مالک یوم الدین۔ ہما سختی روچ یاد کے، مردم چہ گناہاں نفرت بی، مردم توبہ توفیق کے، کہ آ روچا چہ حال بی مردمان۔ وہدے کہ قیامت نقشہ یو کم۔